مرحبا بكم في بودكاست Eco Spark by فاطمة. اليوم معنا سوالي الدعاس, un nom assez connu dans le monde d'entrepreneuriat. شرفنا بحضورك. Merci beaucoup pour l'invitation, c'est un grand plaisir d'être avec vous aujourd'hui. دونك تحكي لنا أكثر على ton parcours professionnel, شنو اللي خلاك tu te spécialises أكثر في l'accompagnement des startups. Voilà, le parcours متاعي بدأ en fait en 1999. C'était l'année اللي كملت فيها ma maîtrise en comptabilité, où à ce moment-là, j'étais lancé dans une logique باش نخدم في un cabinet d'audit comptable et j'ai été في الكادر نتاع les missions اللي خديتهم في الديماراج. On était dans des missions de conseil avec les entreprises et j'ai énormément apprécié ce volet-là. وبشوية بشوية, je me suis un petit peu spécialisé. D'ailleurs, en 2010, on a lancé avec plusieurs autres associés une première structure qui s'appelle Mix Learning. C'est une structure spécialisée dans l'accompagnement des PME et des très petites entreprises. Ou dernièrement, en 2022, il y a eu la naissance de TeamLink. C'est une structure spécialisée dans l'accompagnement des startups. En tant que cofondateur donc de TeamLink, نجم تحكي لنا أكثر على l'écosystème des startups en Tunisie. Voilà, et pour répondre à cette question, déjà, je clarifie vraiment la notion de start-up. Ils font l'amalgame bin start-up ou PME. Finalement, il faut comprendre qu'une start-up, c'est une entreprise. كما أي شركة لازمها تكوين معين في وقت معين وباش تتكون soit sous forme d'une SUARL, il y a une société unipersonnelle à responsabilité limitée, ولا تتكون sous forme de SARL, société à responsabilité limitée. Donc هي شركة عادية. لكن الستارت اب شنو يميزها؟ يميزوها زوج حاجات. الحاجة الأولى بيان سور لازم تكون innovante, يعني لو موديل دافير لازم يكون innovant. والحاجة الثانية واللي هي برشي أهم وأصعب شوية, لازم تكون الموديل دافير نتاعها il est scalable. شو معناتها scalable؟ ça veut dire فما un potentiel de développement exponentiel. Donc اليوم كي نحكيو على l'écosystème سيستم ستارت اب رانا قاعدين نحكيو على ان ايكو سيستيم اللي متكون بشركات ناشئه. الشركات هذه اللي الموديل دافير نتاعها لازم يكون دونك innovant et scalable. Donc علاش ناكد على النقطه هذه؟ خاطر ساعات كي نوليو نربطوا l'écosystème de l'entrepreneuriat classique ou l'écosystème de l'entrepreneuriat dans les startups, ساعات disons le constat اللي نعملوه ماهوش كيف. فما فرق بيناتهم. فما فرق كبير وخاصة par rapport aux opportunités, par rapport aux spécialités de l'écosystème. D'ailleurs, كما كنت tout à l'heure نحكي أنا, هذاك اللي شجعني أكثر أني je lance une structure spécialisée pour les startups, اللي هي notamment c'est TeamLink. Donc, توا كان باش نعطي رأيي, أنا شنو نقول honnêtement, نجم نعتبر أنا اللي بكشي من أكثر النجاحات اللي صارت في تونس بعد الثورة, هي c'est l'écosystème startup. C'est l'écosystème où il y a eu vraiment une effervescence réelle, وين فما ولينا عندنا une vraie communauté اللي صحيح مازلنا الكلنا نتعلموا, مازال un écosystème qui est encore fragile, مازلنا قاعدين نفهموا الكلنا من غلطنا ونحاولوا نحسنوا, لكن quelque part aussi فما des acquis, notamment le fait même d'avoir اليوم le Startup Act, le fait d'avoir une communauté assez engagée, le fait d'avoir plusieurs structures d'accompagnement spécialisées dans les startups, le fait d'avoir أكثر من 1000 startups labellisées, ça démontre réellement qu'il y a un écosystème réel qui a été créé. Là, quand on parle de financement, اللي هو le point sur lequel اللي TeamLink تخدم برشا, واللي هو حاجة qui a inspiré réellement la naissance de TeamLink. حتى le financement, il est en train d'évoluer petit à petit à ce niveau-là. Donc, honnêtement, je suis quelqu'un qui veut toujours voir le verre à moitié plein. Pour moi, parce que c'est comme ça qu'on peut avancer. Je considère que le constat global est positif. Bien sûr, فما حاجات à revoir, فما حاجات à restructurer. على الفينانسمون à travers TeamLink ولا حتى TeamLink عاونت بالكدا باش نوليو خير كوتي تمويل نتاع لي ستارت اب. J'espère bien en tout cas. دونك دون سو كونتكست نجم تحكي لنا اكثر على التحديات اللي قاعده تواجه في لي ستارت اب في تونس توا؟ والله ريت السؤال هذا ساعات انا يحيرني شويه. علاش؟ خاطر فينالمون قبل ما نبداو نوصلوا نحكيو على التحديات لازمنا امون سونس نحكيو على المايند سيت. انا كي تجي تقول لي وتسالني اليوم حسب رايك sur quoi on doit travailler avant tout pour faire évoluer l'écosystème, انا نقول لك il faut travailler réellement sur
le mindset des entrepreneurs qui veulent devenir des porteurs de projets de start-up. ساعات الإشكالية اللي تصير اليوم c'est que des jeunes entrepreneurs كيما يبدا هو عنده la volonté de lancer un projet mais ويحب يحط روحه في الكادر نتاع ستارت اب mais en même temps مش فاهم les exigences liées à la logique start-up. Et donc finalement فما une sorte de frustration ساعات تصير خاطر quelque part يحس روحه كانوا ماهوش قاعد يقدم convenablement alors que peut-être البدايه نتاعو ما كانتش صحيحه. معنى اخر اللي نحب نوضحه في النقطه هذه سي كو اليوم ريتو باش ناخذ مثال بسيط جدا. ايماجين انا عندي اون ايدي دو بروجي مي اللي هي ليميتي ياسر في المارشي نتاعها، سافدير نقولوا الي ليميتي في المارشي لوكال. صعيب ياسر باش تكون عندها بوتنسيال ستارت اب. علاش؟ خاطر parler de scalabilité ça veut dire quoi؟ ça veut dire parler de potentiel كبير d'innovation كيما اللي باش يخليني غدوه je peux aussi aller بالidée نتاعي هذيك à l'international. C'est-à-dire solution sur laquelle je dois travailler. صحيح نجم نتستيها اليوم في المارشي لوكال، لكن plus important اللي تكون هي عندها بوتنسيال في المارشي انترناسيونال. كي نقول هنا مارشي انترناسيونال راهو مانيش قاعد نحكي على nécessairement l'Europe ou les États-Unis, c'est-à-dire les pays entre guillemets développés. نحكي على une solution qui répond à un problème exactement dans une logique innovante وكل البروبليم هذاك صحيح موجود quelque part في تونس لكن potentiellement غدوه نجم نمشي لبلدان peut-être يشبهوا لتونس، مثلا نمشي للجزائر، نمشي للمغرب، نمشي للسنغال، نمشي لكوت ديفوار اللي لا ميم بروبليماتيك هذيك peut-être نلقى الطريقه اللي انا باش نحلها بها واللي peut-être لي سوليوشن الموجودين في لي بيي دو نور ما قاوش الحل خاطر لو بوتي شونجمون الصغير هذاك اللي لازم انا نعمله. راه ساعات في الانوفاسيون اون بارل دو لا ريغل دي 95 شو معناتها؟ سادير انت تنجم تاخذ حكايه بريسك ايدونتيك للي موجود لبرا وتزيد تعمل الفارياسيون دو 5% اللي تبدل برشا حاجات، يعني كي لو بيرمي دو سادابتي ا ان مارشي alors qu'elle ne s'adaptait pas à ce marché. واللي peut-être كي يجيو لي سوليوشن من برا ويحاولوا هما يسامبليمونت في بلاد sans tenir compte de cette petite variation ما يلقاوش روحهم زاده. نعطيكم اكزامبل، ريتو مثلا اوبر يظل العباد الكل تعرف اوبر ولا ماجوريتي دي جون كونيس اوبر اللي هي سي لا بلاتفورم كي مي اون ريلاسيون العباد اللي يلوجوا على دي مويان دو ترونسبور et les gens اللي عندهم des voitures اللي هما ils sont prêts à les mettre à disposition pour faire du transport. احنا في تونس القانون ما نجموا نعملوا حاجه كيما هكا، كان مع لي تاكسي هذاك علاش عندنا كيلكو سوليوشن. اوبر وقت حبت تدخل للميد ليست الموين يعني للموين اوريون قات اشكاليه. علاش؟ خاطر فما حاجات في الكولتور مختلفين بارابور ان سارتان نومبر ديليمون نوتامون مثلا الكاش اون ديليفري مثلا. يعني ريت انت اكزامبل وقت انت تجي في يعني فما حتى كان لي موين دو بايمون موجودين، انا كيفاش نعمل كوموند نتاع تاكسي ونحس روحي خذاولي ديريكتومون من الكارته. فما مازلنا في ساعات كولتور ما يقلقوش يخلص مثلا على وقت ساي كملت الكورسه باش يخلص بالكارته، مي انه يحط هالكارته في ديجا بري انريجستري سا بو لو ديرانجي كيلكو بار ويقول لك انا وكي ما تجينيش يبدا يخمم ديجا في السيناريو نتاع تتعدى اوتوماتيكمون الكارته نتاعك. دونك اكزامبل هما ils ont intégré la possibilité du paiement بالكاش، ils ont intégré la possibilité de payer post يعني الكارته نتاعك ماهيش اوبليجي باش تكون موجوده pour valider la commande. هذا بخلاف بيان سور en termes de user experience. هذا اليوزر experience لازم تكون مختلفه، اللي هي مختلفه تكون بطريقه اللي تخلي l'adoption de la solution اسهل. شنو اللي صار جات كريم هذه، كريم وقت جات elle a juste خذت le modèle Uber, elle a réajusté ce modèle là شويه et puis بعد quelques années exactement اللي خلق الفرق. Et qu'est-ce qu'on a eu à la fin? On a eu Uber qui a racheté Kerim de 3 billions de dollars. Donc, et ça, c'est un exit réussi d'une start-up. Donc, finalement, c'est dans cette logique-là qu'on doit. We have to think big, لازم نخمم كبير,
لكن نخرجوا peut-être من des problématiques اللي نجموا نحسوا بهم احنا عايشين. Il n'y a pas de problème اني je reprends ce qui se passe ailleurs. لكن لازمني نعمل l'élément différenciant اللي يجب يكون صغير برشا mais qui fait toute la différence. اليوم كان 10 ستارت-اب elle travaille plutôt على soit elle copie تعمل الكوبي كولي ça ne sert à rien. خاطر فينالمون وبعد شو ساعات حتى في مخها تقول لك ليه والله هما صعيب باش يخلصوا بالدوفيز مثلا سوليسيون اخرى دونك انا نعمل لهم نفس الحق. كي هي ديجا في المايند سيت هذا اوني با بون ديجا هي كي خمت هما باش يخلصوا بالدوفيز شو معناتها تدير هي بتغزر كاين المارشي لوكال. encore une fois مانيش قاعد نقول il faut pas travailler sur des solutions يعني يحلوا مشاكل في بلادنا. je suis pas en train de dire mais il faut trouver يعني le point de départ اللي منه نخرجوا probablement من تونس mais عندنا potentiel à l'international. Donc pour moi déjà كي تقول لي شنو les défis pour revenir à ta question اول défi بالنسبه لي c'est changer le mindset, mieux comprendre شنو معناتها start-up, mieux choisir le problème spécifique sur lequel on va travailler. Il ne faut pas travailler sur un problème générique, il faut travailler sur un problème spécifique اللي عنده potentiel كبير برشا. Donc ça c'est هذا premier conseil. ou c'est un défi خاطر la facilité fait que برشا عباد يحبوا يلوجوا على كل هاني نتبع وكهو ولا نعمل ولا هاني عملت حاجه وساعات سي با يعني راهو كون لو فيو با وقت انت تحب تلانسي بروجي كلاسيك دونك بروجي دو بي ام او لا سي اوتر شوز سي دوتر ديفي. يعني ريت انا ما بديتلكش بالفينانسمون راه تقول لي واحد يحب يحل بروجي كلاسيك ويقول لي عندي مشكله نتاع فينانسمون ونحب نعمل بزنس بلان وبعد نهز البنك والبنك ما تعطينيش لا peut-être. Mais اليوم بالنسبه l'écosystème des startups, le point de départ fondamental, c'est ça. C'est le fait de choisir le problème spécifique et بالمجد فما un potentiel réel. Ou on ne copie pas d'une manière aveugle. Deuxième point, اللي راه هنا fondamental et c'est un défi majeur, c'est l'équipe. C'est-à-dire زاد برشا توانسه وقت يخموا في البروجي كشخص. فكرتي انا entrepreneur في البوند حتى راهو الغلطه اللي موجوده في العقليه بوتيتر نتاعنا اللغه نتاع الشركه تركه نتاع زاده اكثر شيء من البي تي اس. البي تي اس اليوم البي تي اس هي البنك تونيزيان دو سوليداريتي اللي هي البنك العاديه اللي هي ديزون كيلكو بار نجم نسميوها البنك الوحيده انا بالنسبه لي انا اليوم يجم بها بين قوسين انسان دخله محدود وبسيط يجم يدبر فينانسمون ويجم يبدا. وانا بالعكس يعني نراها حاجه باهيه برشا وتخدم في خدمه باهيه برشا وان بليس اكثر من هذا كله راهي بنكه رابحه. يعني اونيتمون انا نراها سكسس ستوري بالنسبه لي انا البي تي اس. لكن البي تي اس elle finance une personne, elle ne finance pas des cofondateurs. يعني elle est dans une logique نتاع شخص. هي غادي يجم يمشي وقت نحكيو على ان ميكرو بروجي ولا على اون تي بي او تمشي. مي وقت نحكيو على بروجي كبير كو سو سوا بروجي يجب يبدا صغير هو باش يكبر برشا كيما لا لوجيك دو ستارت اب ولا ان بروجي دو مويين اي غراند انتربريز. راهو il faut penser équipe, il faut penser complémentarité. Et là il faut aussi apprendre à mieux travailler en groupe, à se faire confiance. انا بالنسبه لي راه هذاك ديفي كبير برشا. يعني فما برشا عباد عندهم افكار اما راهو يد واحده ما تصفقش. Et donc finalement si on ne sait pas se faire confiance, si on نرجع للمايند سيت سي يعني ريت on n'a pas le mindset du team travailler en équipe. C'est ça. يعني انت على ليميت تخمم باللوجيك هاني عندي فكره تو لانسيون وبعد تو نجيب عباد يخدموا وماذا بيك دبر دو فينانسمون باش تجيب العباد هذوك اللي يخدموا وكها وتولي انت عارف. وانا انتربرونور. وانا انتربرونور. دونك انا بور موا هذا ترجع شويه للمايند سيت راه هذايا. مي انا بور موا سا سي انا راه ديفي ماجور كبير برشا. توا كي نوصلوا للتروازيام ديفي باش نوصل للفينانسمون اللي هو tout de même c'est un défi. C'est mais انا نوصل له غزره اخرى. انا بالنسبه لي انا لوجيك ستارت اب le défi du financement bien sûr لازم نخدموا على l'écosystème. ou d'ailleurs يعني بالنسبه لتيمنيك c'est ce qu'elle essaie de faire et on pourra en parler peut-être plus tard. لكن ce qui est fondamental c'est اني نصدم. اليوم اللي ريت وقت في الموند تاع ستارت اب فما ce qu'on appelle les business angels.